ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا کيکير آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. سنڌ پاڪستان جي ضلعي ٿرپاڪر جي هيڊڪوارٽر واري شهر مٺي، چيلهار، ڇاڇرو، ڪانٽيو، ڏيپلو، ننگر پارڪر، ڪارونجهر، ڪجلا، سر، نوهٽي ۽ نبيسر کان ٿيندي کوکراپار جي بارڊر واري علائقي کان اڇڙي ٿر تائين ۽ واصل آباد، جالوچورو، پٿورو، ڍورونارو، سامارو، ڪنري ۽ سموري ڪس ۾ وسندڙ ماروئڙن ڍاٽيڙن کي به سلام توڙي ليڪي جي هن پار، بارڊر جي هن پار ٻاڙمير، جيسلمير، بيڪانير، جوڌپور، رڻ ڪڇ، ڪڇ ڀڄ ۽ جوڌپور توڙي سموري علائقي ۾ وسندڙ ماروئڙن ڍاٽيڙن کي سڪ ڀريو سلام خوش آباد هجو ڪهڙا توهان جا حال پنهنجو يوٽيوب چينل ٿر ٿاڪ توهان کي ڪيئن ٿو لڳي پنهنجي چينل تي هي لوڪ ڪهاڻيون گيتن جون لوڪ اسٽوريز جيڪي مختلف لوڪ گيت ڳايا ويا خاص طور تي حيدر رند هند سنڌ جي مشهور فنڪار جا لوڪ گيت جن تي اسٽوريز توهان کي وڻن ٿيون يا نه پنهنجي راء ضرور ڏجو ۽ پنهنجي چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ڪريو وڊيوز پسند اچن ته لائيڪ ڪريو شيئر ڪيو ۽ ڪمينٽ ضرور ڪيو جي ها دوستو حيدر هند جيڪو هند سنڌ جو مشهور لوڪ فنڪار آهي تعلقي ڇاڇري جي ڳوٺ ڪريم داد جي تڙ سان تعلق رکندڙ هن فنڪار ڪيسٽن جي دنيا جي اندر هڪڙي دور ۾ وڏي ڌوم مچائي ۽ هن جون ڪيسٽون هٿو هٿ وڪامنديون هيون. اڄ جڏهن ڪيسٽن جو دور ناهي رهيو ۽ ريڊيو جو ۽ ٽيپ رڪارڊر جو دور ناهي، سي ڊي پليئر ۽ ان سان گڏ ڊي وي ڊي ۽ ميموري ڪارڊس جو دور آهي، يو ايس بي جو دور آهي ته هن دور جي اندر هي جيڪا ڊجيٽل دنيا آهي، ڊجيٽل ميڊيا آئي آهي، ان ۾ هن سيل موبائل تي ۽ مختلف سوشل ميڊيا جي والز تي حيدر رند جا لوڪ گيت توهان سرچ ڪري ٻڌي سگهو ٿا ڏسي سگهو ٿا پنهنجي ڍاٽ ۽ مارواڙ کي هن ڪيئن ڳايو آهي ڪهڙي رڌم ۽ ڪهڙي اسٽائيل ۾ ڳايو آهي ۽ هن جا لوڪ گيت ڪيترا مشهور ۽ پاپولر ٿيا آهن اهڙن ئي لوڪ گيتن ۾ هن جو هڪڙو خوبصورت مٺڙي آواز سان ڀرپور پيار ۽ محبت سان جيڪو ڳايل لوڪ گيت آهي، ان گيت جو عنوان آهي امراڻي جا مور مون سان ملي وڃجان. ميل ميلاپ ۽ ملاقات جو هي سلسلو جيڪو ڍاٽ راجسٿان جي اندر مختلف موضوعن ۽ عنوانن سان ٺهڪندڙ آهي ۽ ان جي اندر هڪڙا تمام وڏا داستان لکيل آهن. ڳجهه ڳجهاندر ڳالهڙيون آهن، ديس پرديس جون ڳالهڙيون آهن، وڇوڙي جا وڍ آهن، درد رولاڪيون، ڏور وڇوڙا ۽ پرديس ۽ بارڊر جو پنڌ، ليڪي جو پنڌ، ليڪي جي هن پار توڙي ليڪي جي هن پار وسندڙ زنده جاويد وجود اڄ به پنهنجن محبوبن کي سارين ٿا. اهڙو ئي لوڪ گيت جيڪو حيدر رند ڳايو، امراڻي جا مور مون سان ملي وڃجان. ڍاٽ راجسٿان جي اندر عمرڪوٽ کي امرڪوٽ به چئجي ٿو. هڪڙي راء آهي ته هيء راڻي امر سنگهه سوڍي امر امرڪوٽ جو قلعو اڏايو ۽ هڪڙي راء آهي ته سومرا دور حڪومت جي اندر عمر سومري عمر بادشاهه هي قلعو آباد ڪيو. هي هڪڙو الڳ بحث آهي جيڪو تاريخ تي ڇڏيون ٿا پر اچون ٿا لوڪ گيتن تي، لوڪ گيت جيڪي امراڻي جا، ڍاٽ جا، راجستان جا، مارواڙ جا انتهائي حسين ۽ خوبصورت لوڪ گيت ڪنهن کي نه ٿا وڻن. ڪير آهي جيڪو ان جو انڪاري آهي، ڪير آهي جيڪو هنن گيتن کي ٻڌي پنهنجي ماروئڙن، جھانگيئڙن، سانگيئڙن کي نه ٿو ساري. پنهنجي محبوبن کي، پنهنجن سمورن انهن مٽن مائٽن کي نٿو ساري، جيڪي اهڙن گيتن جو هڪڙو مڪمل داستان آهن. امراڻي جا مور مون سان ملي وڃجان، هي لوڪ گيت جڏهن حيدر رند ڳايو ته اها ڪيسٽ هٿو هٿ وڪامجي وئي. ان جو ڪارڻ آهي ته هڪڙي ڍاٽ راجسٿان جي اندر امرڪوٽ جو يا هن امراڻي جو هڪڙو تمام وڏو پس منظر موجود آهي. امراڻي جا چوڙا، امراڻي جا ٻانڌڻو پڙا، امراڻي جا ويس وڳا، امراڻي جا ٺاٺ ٺانگر، امراڻي جا يا اهي پڊ پٽيهر، امراڻي جا ڌورا، ڀٽون ۽ ڳوٺ اهي سڀ راجستان جي هڪڙي سموري پيار ۽ محبت جي منظر سان ملندڙ جلندڙ ساڳئي ئي انداز ۽ اسٽائيل جا آهن، تنهن جي ڪري هي علائقو يقيني طور تي بٽواري جي نتيجي ۾ ورهاڱي جي نتيجي ۾ ظاهر آهي ته هاڻ هي پاڪستان جو حصو آهي ۽ سنڌ پاڪستان جو جيڪڏهن ڪو حسين ۽ خوبصورت صحرا ۽ ريگستان آهي. ته اسان جو ٿر، ڍاٽ ۽ هيء امراڻي جو ريگستان آهي. ڀٽون جيڪي ٿر جون ٿرپارڪر پراڻو جيڪا هاڻ ميرپورخاص ضلعو به الڳ آهي پر ڪنهن دور ۾ هي ميرپورخاص ضلعو به ان پراڻي ٿرپارڪر ضلعي جي اندر ايندو هو. انتهائي حسين ۽ خوبصورت منظرن تي ٻڌل ان امراڻي جي سمورن خيالن تصورن تي ٻڌل هي لوڪ گيت امراڻي جا مور مون سان ملي وڃ جڏهن حيدر رند ڳايو تڏهن عمرڪوٽ، ٿرپارڪر، ميرپورخاص، سانگهڙ، بدين، لاڙ پٽي توڙي ڪاڇي ڪوهستان ۽ سموري سنڌ ۾ هن گيت کي نه رڳو ساراهيو ويو پر ليڪي جي هن پار وسندڙ جيڪي جوڀن ڀريا وجود آهن انهن به هن گيت کي ساري ياد يادگيرين کي تازو ڪيو. جيسلمير، ٻاڙمير، بيڪانير کان جوڌپور، رڻ ڪڇ ۽ ڪڇ ڀڄ تائين سمورن ڍاٽيڙن هن گيت کي مان، مڃتا ۽ مريادا ڏني. بنيادي طور تي ٿر ثقافتي، تاريخي حوالي سان ۽ سياحت جي حوالي سان دنيا جو انتهائي حسين ۽ شاهوڪار خطو آهي. هن خطي جا پنهنجا هڪڙا رنگ ڍنگ، ناز انداز آهن ۽ اسٽائيل آهن، جن کي دنيا جو ڪو به اديب، شاعر ۽ ليکڪ پنهنجن لکڻين ۾ نظرانداز نه ڪري سگهيو آهي. نه رڳو اهو پر ڍاٽ جي، ٿر جي، راجستان جي جيڪا تاريخ آهي، ان تي تمام گهڻن ليکڪن ۽ تمام گهڻن روين ڪوين پنهنجن گيتن ۾، پنهنجن ڳالهين ۾، پنهنجن لکڻين ۾ ڳايو اهي ۽ ياد ڪيو اهي. خاص طور تي ان ۾ امراڻو ڪنهن کان به ڳجهو ناهي. امراڻي کي ڪير به نظرانداز نٿو ڪري سگهي. امراڻي جا ماڻهو آهن ئي مور. تنهن جي ڪري ئي هن گيت ۾ به اهو لکيو پيو اهي ته امراڻي جا مور مون سان ملي وڃ. مور جنهن جو خوبصورت منظر، جنهن جا خوبصورت پر، جنهن جو رقص، دنيا جي ڪا به طاقت مور جي رقص کان انڪاري نٿي ٿي سگهي. بلڪل اهڙو ئي رقص ڀريو، اهڙو ئي خوبصورت جهومڻ ۽ جوڀن جهڙو لوڪ گيت امراڻي جا مور مون سان ملي وڃ جا جڏهن حيدر رند ڳايو ته اهو هند سنڌ ۾ مشهور ٿيو. اهو ئي ڪارڻ آهي جو اڄ به ان گيت کي ساري ياد ڪري لوڪ داستانن ۾ دهرايو ۽ ڳايو وڃي ٿو. هن گيت جي پنهنجي اهميت ۽ افاديت آهي، پنهنجي مڃتا آهي، جيڪا اڄ به جيتوڻيڪ ڪيسٽن جي دنيا ناهي رهي پر هن ڊجيٽل دور جي اندر به سوشل ميڊيا تي هن لوڪ گيت کي ٻڌو ۽ ڳايو وڃي ٿو. ته جي ها دوستو! اسان توهان کي ٻڌايوسين حيدر رند جي هن خوبصورت گيت جو سمورو تفصيل ۽ داستان توهان کي ڪيئن لڳو؟ پنهنجي راء ضرور ڏجو پنهنجو سمورو جيڪو خيال آهي تصور آهي اهو ڪمينٽس جي صورت ۾ ڏيو ۽ پنهنجي چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ضرور ڪجو هي چينل جنهن تي مارواڙي، ڍاٽڪي، ٿري ۽ سنڌي ٻولي جا انتهائي حسين ۽ خوبصورت گيت انهن جا داستان بيان ٿا ڪيا وڃن توهان کي ڪيئن ٿا لڳن پنهنجي راء ڏجو ملنداسين وري ڪنهن ٻي وڊيو ۾ تيستائين توهان جي ميزبان کي اجازت الله حافظ.